صاحبہ ءَ، ایشی ءَ ما انچو اے واسطہ گوشتگ کہ اگر یک ملکے، یک کلگے آبادی، جی۔ یک مسئلہ ای بو، ہاں۔ یک گپے ترانی بو، اے گپ ایشی کہ ہر کا ہما ملک ءِ مردم یا ہما وتی ملک ءِ کہدا و رشتگی، وتی ملک ءِ فیصلہ ہم بلی وت کنن۔ وت کنن، ہو۔ ہما کدہدا و متبر و متبر و ملا و عالم ہر چی ہست۔ جی۔ دگہ ملکی کماش ءِ و مردم ءِ کہدا آیان ہم پاد می سر چم انت۔ ہو۔ بلے اے ملک ءِ مردم وتی درد و حال ءَ وت شر یعنی وت موت اگاں ہرچی وتی مسئلہ آن و جیڑہ آن وت گیشگی وار بکناں بہتریں۔ بہتریں، جی، ہو۔ یعنی ہمے سرحال سرا تو اے چاریں دانک، گال گوشتگاں۔ جی واجہ۔ اے کہ ہر کہ وتی ملک ءِ حال وشتر سے۔ جی، جی واجہ۔ ما واجہ بلے اے کماش و کہدا و سردار کہ ہرچی ہست، شان ہم اے واسطہ واجہ محترم ہم۔ ہو، جی۔ ملک ءِ ہر بلوچ ءِ قوم و جی، جی۔ راج ءِ کماش و چی واجہ پہ ہر کہ جی۔ محترم ہیں۔ جی واجہ۔ اے شعر ما اے بابت ءَ جتا کہ حیال واجہ انچو شعر ہے، جی، جی۔ حیال ہے، جی واجہ۔ گوشی، اے رخشان ءَ ہنگت ڈکال نہ گپتگ۔ جی۔ اے رخشان ءَ ہنگت ڈکال نہ گپتگ۔ جی۔ شہرکور چہ بے آپی نہ مرتگ۔ جی۔ برز انت گٹیگ و مچ و ڈاکانی۔ جی۔ کلا و سنگر نواب و سرمچارانی۔ جی۔ دنز و پلکی سرومگ انت دیدگانی۔ جی۔ چمدار مبات بے زانگ و لگورانی۔ واہ۔ ماشاءاللہ، واہ، واہ، زبردست، زبردست۔ سلامت بات ئے جی واجہ۔ واجہ میر عالم جان ءِ دیوان جاہ ہیں کہ مرچی واجہ مارا شرف بخشتا، واجہ میر عباسی رخشانی ءَ، سلامت بات ئے۔ او واجہ شیخ راہی، واجہ مئے ٹک ٹاکر، واجہ عبدالمطلب، سلامت بات ئے۔